ڏس ادي جا ڪم. واهه ادا واهه. ۽ ادا عرس توکي خبر ڪانهي ته مڱڻي ونهان ۽ شادي ۾ ڇا ڏبو وٺبو آهي. ۽ هي ته صفا ڪو ٻار ٿو ٿئي ٻيو ڇا آهي. ۽ اهي وار ڪي اس ۾ اڇا ڪيا اٿئي ڇا ها. فقيرياڻي تون به ادي عرس کان ڪهڙا ويٺي ٿي داستان پڇين. ادي عرس کان اهو پڇ ته گوٻو ڪيئن ٺهندو آ، ڪوڏر ڪهاڙي ڪيئن ٺپبي آ. صحيح ٿو چئين، صحيح ٿو چئين. ۽ اهو مثال ڪونه نڀائين ته لوهه ڪوٽي لوهار، تنهن کي ڪهڙو قدر سون جو آ. ادي اميرا، پاهه ڪا نه ڏي، ڪم جي ڳالهه ڪر، ڇا ڇا وٺڻو پوندو؟ ائي ادا، ڇا ڇا توکي ٻڌايان. ۽ ڇوڪري جي مڱڻي جي لاء منڊي وٺبي، مٺائي وٺبي ۽ چار جوڙا وٺبا ۽ جتي سوڌا اهي وٺبا ٻيو وري ڇا؟ ۽ ان کان سوا ٻڌي ڇڏ ۽ هو پنهنجو جيڪو اهو سڪو اهو ڪونه فروٽ ايندو آهي اهو به وٺبو ۽ ڇوڪري جون چارئي پلاند ۽ انهي ۾ رکبيون ڏونگهي، ڪشمش، بادام، ڦوٽا، اکروٽ اهي پنهنجو سڀ وٺڻا پوندئي. بس ادي اميرا، اڄ جيڪڏهن منهنجي زال جيئري هجي ها، پنهنجي ٻچن جو سڄو لاڳ پاڻ وٺي ها. ادا حسين، پنهنجو پاڻ کي اڪيلو ڇو ٿو ڀانئين؟ تنهنجا ٻچا اسان جا ٻچا آهن بابا. اميران ماء بڻجي ۽ مون واري ڇوڪرڙي حور ڀيڻ بڻجي مڱڻي کي به منهن ڏينديون ته شاديء کي به نڀائينديون. ادا عرس ڳالهه ٻڌ، تون اسان سان گڏ هلين منهنجا ڀاء ته به اسان جي اکين تي ۽ نٿو هلين ته ڀلي ويٺو هج، آئون ۽ پيراڻي گڏجي شهر وينداسين سڄو پنهنجو سامان وٺي ڏينداسين. تون اسان کي پنهنجا پئسا ڏئي وڃ. ادا جيڪو به بچيو نه تنهنجو پئسو به ميرو ڪونه ٿيندو ۽ توکي موٽائي ڏينداسين. ادي اميران شابس اٿئي. مان صبح توکي پئسا ڏئي ويندم. جيڪو وٺڻو اٿئي وٺجانء ۽ هڪڙو ڪم ٻيو به ڪرڻو پوندئي. وري ڇا ياد پيئي؟ ادا ڦوڳ، سڀاڻي کان مڱڻي تائين گهر ۾ لاڏو سهرو ضروري آ. حاضر حاضر منهنجا ادا روز پنهنجو رات جو پنهنجي ٻچڙن لاء سو سهرا ۽ لک لاڏا ڳائينداسين ڇو نه ڳائينداسين تون رڳو چار پيالا چانهه جا پنهنجو تيار ڪرائي ڇڏجان ۽ نياڻيون سياڻيون اينديون نه ادا. ادي اميرا هاڻي سڀ ڪجهه تنهنجي هٿ ۾ هوندو راڄ ڌيئرن کي ماني کارائين چانهه پيارين جيڪو ڪجهه ڪرين تنهنجي مرضي آ. فقيرياڻي لاڏي سهري جي ڪا گهور گهٻار به ملندي يا ڪانه ملندي يا ائين ٺلهي موٽي ايندي آ. ڦوڳ فقير گهور جي معاملي ۾ نه گهٻرائجان. ايتري گهور توکي ڪنهن شادي ۾ به نه ملي هوندي. سڄي عمر ٻچن لاء ته ڪمايو آ. بس يار عرس اهو به ڏسي ٿا وٺون ته آخرڪار تو وٽ فقران جو ڪهڙو قدر آ. ادي اميرا سڀاڻي تون، ڦوڳ فقير ۽ پنهنجي ٻچڙن جي لاء لٽا ڪپڙا وٺو. منهنجي طرفان اها پهرين موکا اٿو. وڙي ادا عرس واھ ڪم کي اصلي ٺاهي ڇڏي. ادا عرس ڀلا منهنجي هڪڙي ڳالهه ته ٻڌ. ڀلا ڪا دنيا جي ديڳ هٿ آئي اٿئي يا تو وارن ڇورن وڃي ڏاتوء سان جوڙ هنيو.